بسم الله الرحمن الرحيم. إن شاء الله النهاردة هنشرح موضوع class 2 Kennedy partial denture اللي هو unilateral distal extension base. عبارة عن unilateral distal extension base or saddle and lies posterior to the standing teeth. The problem of class 2 partial denture, the main problem of class 2 partial denture is the same as that for class 1 partial denture, because there is free end saddle on one side, the absence of the other side of the saddle augments the problems by adding the problem of retention. يعني عندنا هنا في مشكلة أخرى اللي هي غياب السدل الآخر فبيزود مشكلة الريتنشن وكمان برضو مشكلة الاستابيليتي. In class 1 partial denture, the other saddle will increase the retention by the adhesion, by the retentive action of the tongue, and by the additional weight of the denture of the lower partial denture. Additional weight of the lower partial denture. The retention of class 2 is compensated by extending the partial denture design to the other sound side of the arch. يبقى عشان نتغلب على مشكلة الريتنشن نتيجة غياب الأذر سايد لازم نعمل extension على الأذر سايد of the arch to retain the denture by clasping more than one abutment teeth with rigid clasping, usually compound clasp or butterfly clasp. ده الاصطلاح ده بنقول عليه كروس ارش ستابلايزيشن، يعني بنعدي الارش للناحيه الساوند عشان ناخد منها ستابيليتي. So the problem of class 2 can be summarized as follow: ridge resorption, bore resorption around the abutment teeth, problem of retention, problem of support and stability. ليه بقى الاستابيليتي؟ لان احنا بنقول غياب السادل الاذر سادل او السادل على الاذر سايد اوف ذا ارش ده بيزود المشكلة بتاعت الاستابيليتي، فلازم بنحل المشكلة ديت إن إحنا بنعمل كورس arch stabilization and clasping more than one abutment tooth by butterfly clasp اللي هو double echo clasp، أوكي؟ أو compound clasp. الموفمنت والروتيشن نفس الموفمنت اللي شفناها في class 1 Kennedy partial denture هنلاقيها في class 2 Kennedy partial denture. عندنا في vertical movement وفي lateral movement وفي anterior movement ومعاها عندنا بعد كده lateral movement. A rigid clasping on the other side of the arch greatly reduces the lateral movement than that occur in class 1. Class 2 free end saddle tend to be displaced laterally. Class 2 free end saddle برضه بيحصل له lateral displacement نتيجة inclined plane action of the cusp of the posterior teeth and the steeper cusp inclines. Lateral displacement بتاع السادل ديت نيجي نشوفها اهو. ادي عندي الفوتوغراف اتوضح لي
اذا كان هي عندنا الوركينج سايد في الايه في السادل اريا يبقى اللور بيتحرك لينجوالي. اذا كل ما يوجد عن الباكل سايد بتاع الارش زي الباكل فلانج والريتنتيف ارم ده بيقوم للاترال موفمنت، وفي على النقي على وفي المقابل في البالانسنج سايد اللي هي البريسنج ارم والريست اللي موجوده في الايه في البالانسنج سايد دي بتقوم للاترال موفمنت. رايت لازم نغطي الريترو مولر باد وفي نفس الوقت برضو الميزيال اوكلوزال ريست. نيجي بالنسبة للروتيشنال موفمنت برضو عندي في 3 روتيشن، في روتيشن في الساجيتال اكس الساجيتال بلين اراوند هورزونتال فاركم اكسس، في روتيشن في الفيرتيكال بلين اراوند لونجيتودنال فاركم اكسس، في هورزونتال او موفمنت في الروتيشن في الهورزونتال بلين اراوند فيرتيكال اكسس. يبقى عندنا في 3 انواع من الروتيشن: روتيشن about horizontal fulcrum axis joining the most posterior occlusal rest. Movement occur في sagittal plane can be resisted by the direct and indirect retina ودي الموفمنت بتحدث toward and away. في rotation حوالين longitudinal axis passing through the crest of the ridge with this movement occur in vertical plane. This is resisted by rigidity of the major and minor connector. في برضو عندنا rotation about an image a major vertical axis located lingually to the anterior teeth وده بتقاوم بواسطه الايه الروتيشن دي بتحدث في الهورزونتال بلين ودي بتقاوم بالريجيديتي بتاع الميجور والماينور كونكتور. هنيجي نشوف الايه الديفرنت روتيشن موفمنت. ادي اول روتيشن بتحدث في الايه في ساجيتال بلين اراوند هورزونتال فاركم اكسس جوينج ذا موست بوستيريور كلوز ريست، ده هنا في الرايت ودي في الليفت وهكذا. طب نيجي نشوف بعد كده قلنا بتحدث توورد اند اواي فروم ذا تيشوز. السكند روتيشن ديت بتحدث بقى فين؟ في الفيرتيكال بلين اراوند لونجيتودينال اكسس باثينج ثرو ذا كريست اوف ذا ريدج في السادل اريا وده بتقاوم بواسطه الايه الميجور الريجيد كومبوننت اللي موجوده في الميجور كونكتور. رايت في بعد كده عندي السيرد روتيشن بتحدث فين؟ في الهورزونتال بلين اراوند فيرتيكال اكسس لوكيتد لينجوالي تو ذا انتيور تيس وديت بتقاوم بالريجيديتي بتاعت الميجور والماينور كونكتور. كلاسب اللي هو بنقول عليه الدبل ايكر كلاسب او البتر فلاي كلاسب باي كروس ارش استابيلايزيشن. طب المانجمنت اوف كلاس 2 ذا سيم رولز في مانجمنت اوف كلاس 1 ار يوزد فور كلاس 2 بارشاديش زي ايه؟ الريدكشن اوف لود مراجعه سريعه عليها ديستريبيوشن فلود بتوين ذا تيس اند ريدج باي فارينج كونكشن انتيريور بليسمنت في كلوز ريست اند ميكرو كومبريشن. تالت حاجة by wide distribution of load over the teeth and over flexible clasp. لو نيجي نشوف الصورة قبليها اهي استخدمت هنا butterfly clasp على sound side عشان اعمل cross arch stabilization وهنا ال RPI clasp ولازم يبقى في عندي indirect retainer خاصة في الابر. ادي اللي ايه الفاكرم اكسس joining the most posterior closed rest ادي واحدة والناحيه الثانيه هي يبقى الايه الريست العمودي عليها هي الايه الاكت از اندايركت ريتينا اللي موجوده السنجل ام ريست على ال... طيب نيجي بقى نشوف بعد كده السكند جروب. هنا برضه بقول ايه ريجيد كلاسبنج ويز فليكسبل كونكشن. اذا ريجيد كلاسبنج ده اسينشال في الكلاس 2. ريجيد كلاسبنج مقصود بها ايه؟ ان انا بستخدم الريجيد كلاسب اللي هو باتر فلاي كلاسب او دبل ايكر كلاسب على الساوند سايد او على الاذر سايد باي كروس ارش ستابيلايزيشن. يعني انا بعدي الارش للناحيه الساوند سايد واخد منها ريجيد كلاسبنج. اذا ريجيد كلاسبنج في المجموعتين الاولاني ريجيد كلاسبنج ويز ريجيد كونكشن، الثانيه ريجيد كلاسبنج عكسها بقى ويز فليكسبل كونكشن.
هنا بقى الفليكسبل كونكشن بقى الانديكيشن بتاعتها هتبقى عكس الاولانيه. يعني احنا في الانديكيشن في الاولانيه هي ريجيد كلاسبنج اند ريجيد كونكشن، قلنا في ايه؟ في حاله الشورت سادل، هنا هنلاقيها لونج سادل. تاني حاجه بنقول ايه؟ ويل ديفلوبد ريدج كفرد باي مينيمال كومبرسبل ميكوزا، هنا بورلي كونديشن اوف ذا تيس او بور كونديشن اوف ذا تيس وبور ديفلوبد ريدج كفرد باي هايلي كومبرسبل ميكوزا. يبقى هنا الاذر اكستريم اوف ذا انديكيشن بتاعت الايه؟ الفيرست جروب او العكس الفيرست جروب، الاوبزيت بتاع الفيرست جروب. والفيرست جروب احنا قلنا بنقول ايه؟ عباره عن الانديكيشن بتاعتها شورت سادل ادي واحده، نمره اثنين ويل ديفلوبد ريدج كفرد باي مينيمال كومبرسبل ميكوزا. هنا بقى لونج سادل يبقى عكس الاولانيه، نمره اثنين بور كونديشن اوف ذا ابارتمنتيس لان السنان مش قادره تتحمل، انا بتكلم على الناحيه اللي فيها الادنشرس اريا، الناحيه اللي فيها السادل اريا. نمره ثلاثه بورلي ديفلوبد ريدج كفرد باي هايلي كومبرسبل ميكوزا. هنا في عندي تو ديزاينز كان بي كونسيدرد، المجموعه الاولانيه used mainly with short saddle. لما يكون عندي short saddle it involves anterior placement of occlusal rest generally on the first premolar away from the saddle. This tooth is clasped and joined by clasping system on the other side or on the opposite side by lingual bar of sufficient thickness to give rigidity. دي المجموعة الأولانية. The saddle is joined to the retainer unit by semi-flexible lingual bar. نيجي نشوفها اهي. هنا الحالة اهيت عندي الموجودة اهي. بقول هنا استخدمت ايه؟ ادي السادل اهو. ماشي؟ هنا استخدمت flexible connection لو الكونكتور هو البار. فهنا البار اللينجوال بار كونكتور ده بزود الطول بتاعه وفي نفس الوقت الفورس بتنزل على السدل هنا تتحرك كده وبعد كده توصل لليه؟ للكونتينوس كلاس او الكينيدي كلاس او سكند لينجوال بار ده لغايه لما توصل للكلاس اللي موجود على الابطمنت نير ذا سدل يكون معظم الفورس اتكسرت، اذا بقلل الفورس اللي نازله على الابطمنت. يبقى ده استخدمت فليكسبل كونكشن لما يكون عندي الكونكتور هو اللينجوال بار. فده وبرده ما انساش ان في الساوند سايد استخدم هايلي ريجيد كلاسب اللي هو البتر فلاي كلاسب زي ما احنا قلنا ايه؟ ريجيد كونكشن، ها؟ ريجيد كلاسبنج اند فليكسبل كونكشن. ده السكند جروب ريجيد كلاسبنج اند فليكسبل كونكشن اللي هو ليه؟ فليكسبل لينجوال بار. طب لو الكونكتور هي اللينجوال بليت، لو الاندكيشن بتاعتي عندي اللينجوال بليت، نفس اللي عملناه في كلاس 1 هعمله في كلاس 2، هعمل سبليتنج لللينجوال بليت. بس هنا بقى بنقول ايه؟ اللينجوال بليت ده مش هقسمه بقى في الناحيتين لان ما عنديش سادل غير في الناحيه اللي ايه؟ ناحيه سادل في ناحيه واحده لان ده كلاس 2. هنا بروح جاي عامل ايه بقى؟ عامل سبليتنج للميجر كونكتور اللي هو اللينجوال بليت اون ذا سادل سايد، ها؟ يا اما السبليتنج من البدايه ان انا بحط شيم من الستانلس ستيل ما بين الايه؟ ما بين في الواكس باتر بحيث ان انا اقسمه الى سوبيريور ريجيد بورشن، سوبيريور وايد ريجيد بورشن اند انفيرور ثينر بورشن، ولكن الانفيرور بورشن ده ليه فليكسبيليتي في الفيرتيكال وريجيديتي في الهورزونتال. ازاي بجيبها؟ ان انا بخلي الويتس بتاعه اكبر من السمك بتاعه. يبقى اذا انا عندي ايه؟ فليكسبل الانفير بورشن ده بيبقى فليكسبل في الفيرتيكال ولكن ريجيد في الهورزونتال. اوكي؟ طيب في الناحيه الساوند سايد دي بقى هنلاحظ في ايه؟ برضو موجود عندي الايه؟ الباتر فلاي كلاس، لان احنا بنقول في كلاس 2 لازم يكون عندي ايه؟ كروس ارش ستابلايزيشن وبمسك الايه؟ البارشال دينشر دي بريجيد كلاس اللي هو الباتر فلاي كلاس او دبل ايكر كلاس على الساوند سايد. يبقى هنا برضو بنقول ايه؟ ريجيد كلاسبنج اند فليكسبل كونكشن اللي موجوده على الانفيريور بوردر بتاعت اللينجوال بليت. وقلنا بعملها يا اما من البدايه بحط شيم سيل ستيل او ان انا بعد ما اخلص اللينجوال بليت بروح جاي اسمه بالكتريك سوق بهذا الشكل. يبقى الفورس بتنزل على السادل اريا بتتحرك كده وعلى ما توصل للابارتمنت تيس هنا يكون معظمها اتكسر وبالتالي الفورس اللي نازله على باتمنتيس في السادل الاريا اللي نير ذا سادل اريا بتكون قليله جدا. يبقى ده التو مين ديزاينز اللي بستخدمهم في كلاس 2 بارشا دنشر زي ما احنا قلنا،
عبارة عن two groups. The first group عبارة عن rigid connection, rigid clasping and rigid connection. المجموعة الثانية rigid clasping and flexible connection. ديت برضه نفس الوضع. طب class 2 modification 1 هنا برضه هنا الاقي ممكن الاقي ايه بقى؟ شوف على الصور على طول ان انا ممكن الاقي other saddle on the other side of the arch. يبقى عندي الحاله دي ايه؟ class 2 modification 1. هنا ببدا بقى ايه؟ اقيم حاله الايزوليتد توث ديت. لو الايزوليتد توث well developed فهنا بستخدم عليها رينج كلاسب. طب الرينج كلاسب ممكن احط عليه ميزيال ريست، ممكن احط عليه ديستال ريست، ممكن احط له ميزيال وديستال ريست على حسب حاله السنه اذا كانت ويل الايند او اذا كانت انكلايند ديستالي او ميزيالي. طب لو السنه ويل الايند وسبورتد ان جود هيلثي بون فهنا بستخدم عليها الرينج كلاسب ويز ايه؟ ويز ميزيال ريست. اوكي؟ عادي خالص. طيب لو السنه اساسا فيها ميزيال انكلاينيشن هنا بستخدم ايه؟ رينج كلاسب ويز ديستال اوكلوزر ريست. اوكي؟ او ممكن استخدم عليها ديستال وميزيال اوكلوزر ريست. طب لو حاله الابارتمنت توس دي المولر ده الايزوليتد مولر ده حالته فيها موبيلتي جريد 2 لا ما استخدمش رينج كلاسب خالص، لا ده انا استخدم روت واير كلاسب. وفي نفس الوقت الابارتمنت تيس اللي قدام ديت استخدم عليها ايكر عادي خالص. وهنا ممكن استخدم ريفرسد ايكر، ممكن استخدم الار بي اي كلاسب. يبقى اجين يبقى الديزاين اللي عندي هنا بستخدم على البريمولر نيبرنج للسادل استخدم ممكن استخدم عليها ار بي اي كلاسب، ممكن استخدم ريفرسد باك اكشن ريفرسد ايكر كلاسب على حسب كميه الاندركات موجوده وعلى حسب البوزيشن بتاع الاندركات الموجوده عندي. انما في الموديفايد سادل اريا ديت اللي في الاذر سايد هنا بتسهل لي استخدام الكلاسبنج. قدام بستخدم ايكر عادي، انما في الخلف في الايزوليتد مولر ده احط عليه رينج كلاسب ويز ميزيال ريست او ديستال ريست او ميزيال وديستال ريست على حسب الالاينمنت بتاعت المولر ده الايزوليتد مولر ده، او ممكن ما احطش ريست خالص واكتفي بروت واير كلاسب. تمام اهي حاله اخرى اهي. استخدمت هنا بقى ايه؟ استخدمت هنا الكونتينوس كلاسب واستخدمت اللينجوال بار كميجر كونكتور. تمام هنا حاله المولر ازوتد مولر دي تعبانه فاستخدمت فقط روت واير كلاسب وزوت ريست اتول، وبرده هنا استخدمنا الكونتينوس كلاسب على الايه؟ على الابارتمنت تيست. برده نفس الشيء فورس بتنزل على السدل وبتوصل لغايه الايه؟ الكلاسبس وترجع بعد كده على الكلاس نيبرنج للسادل، فبتكون كميه الفورس نازله على الايه؟ ابارتمنت نيرز للسادل قليله جدا، فبالتالي ما بتتاثرش الى حد كبير. طيب نشوف حاله اخرى. ادي نلاحظ حاجه، ادي برضو كلاس 2 موديفيكيشن 1. هنا استخدمنا تو ريست ميزيال وديست في الايه؟ في الـ في الرينج كلاسب. اوكي؟ ادي حاله اخرى كلاس 2 موديفيكيشن 1. هنا استخدمنا ايكر كلاسب لان السادل هنا شورت مش ايزوليتد مولر، وحاله السنه قويه جدا انها ممكن استخدم معاها الايه؟ الايكر كلاسب مفيش مشكله خالص. رايت وده الباك اكشن كلاسب، وده عندي سنجلام ريست موجود اهو على القناين كان دايركت ريتينر لان الفالكرم اكسس كده بهذا الشكل مصب بالسيو كلوز ريست وهكذا. طيب انذر موديفيكيشن ان انا ممكن الاقي سنجل توس ايزوليتد تو سيبريتنج تو سادلز. هنا في الحاله دي اعمل ايفالويشن للابارتمنت توس، لو حالتها كويسه استخدم عليها كلاس عادي خالص، ممكن ار بي اي كلاس، ممكن ريفرس ايكر كلاس على حسب كميه الاندركات وحسب البوزيشن بتاعت الاندركات. ولو حاله السنه مودريت ممكن استخدم عليها روت واير كلاس وز ريست، لو حالتها
فيها موبيليتي جريد 2 يبقى في الحاله زي ديت ممكن استخدم عليها الروتوار كلاس بالزاوت ريست اتول. اما لو حالتها تعبانه موبيليتي جريد 3 فبخلع السنه وبحط الايه وبحولها الى وان سادل. في الناحيه الثانيه بستخدم البتر فلاي كلاس على اساس ان ايه يديني كروس ارش استابيلايزيشن. طيب انذر موديفيكيشن ان انا ممكن الاقي كلاس 2 وسيفرال موديفيكيشن. في حاله زي ديت افضل استخدم لينجوال بليت. ليه؟ لان بيكون عندي سيفرال سادلز يبقى متوقع في الفيوتشر ان البروجنوز بتاعت الحاله دي ممكن المريض يخلع سنه او اثنين او ثلاثه هكذا. حاله زي دي سهل جدا ان انا اعمل اديشن لاي سنه هتتخلع اديشن على اللينجوال بليت احسن من الايه؟ من اللينجوال بار، لان اللينجوال بار محتاج ان انا اعمل سولدرنج مع ان الكونكتور وبعد كده اعمل ايه؟ سيلفي كور اكريك ماتريكس على على الارتفيشال تيس، ولكن بيبقى ويك بوينت اللي هي السولدرنج ما بين المينور كونكتور واللينجوال بار او البلاتال بار، ففي الحاله دي ممكن يحصل لها فراكشر. اذا اللينجوال بليت افضل او البلاتال بليت افضل من الايه؟ من اللينجوال بار لما يكون عندي مالتيبل سادس. هنا برضو كلاس 2 موديفيكيشن 2، وهنا استخدمت رينج كلاسب ويز ميزيال كلوز ريست، وهنا ايكر كلاسب، وهنا ريفرس ايكر كلاسب. طب نخش بقى على الابر. الابر انود فات كلاس 2 ابر دينشر، كلاس 2 ابر دينشر ار نوت كامون، ريجيد كونستراكشن از اولويز يوزد. يفضل ان احنا نستخدم ريجيد كلاسبنج. كلاسبنج از نيسيسري اون ذا ابارتمنت توث اند اون ذا سايد اوف ذا ارش باي ريجيد كلاسب باي ريجيد ديزاين. ذا اذر سايد باي ريجيد ديزاين. الاندايركت ريتين شود بي بروفايدد انتيور تو ذا فالكرم اكسس. طبعا احنا قلنا في لازم في الابر محتاج اندايركت ريتين اكتر من اللور. انتيور تو ذا فالكرم اكسس اون ويل سبورتد توث از كناين اند يوز اوف ذا انتيور باتل بار اور بليت. If there are weak abutment teeth with highly compressible mucosa, we can use wide palatal coverage to provide tension and the clasp. يعني هنا ادي upper class 2 long class 2 ايش بنلاحظ كده استخدمنا هنا ال RPI، وهنا برضو على الساوند سايد استخدمنا butterfly clasp. ونشوف كده ادي الفالكرم اكسس بوستيريور كلوزر ريست في السايد ديت والبوستيريور كلوزر ريست في الساوند سايد. يبقى الايه الفالكرم اكسس اهو، يبقى العمودي عليه اللي هو الريست هنا السنجولم ريست، وكل ما بنبعد عن الفالكرم اكسس كل ما يدينا الاندايركت ريتنتيف افكتيف تكون اعلى، وده عندنا الار بي اي كلاسب رايت. طيب فاتت دي ان انا هنا اهوت ممكن الاقي سنجل سيتنج سيبريتنج تو سادل. في الحاله زي ديت نفس الوضع برضو ابدا اقيم الحاله. اذا كانت حاله السادل دي كويسه بروح جاي حاله الابطمنت تيس كويسه بحط عليها ريست عادي واحط عليها كلاس زي الار بي اي زي الريفرس باك اكشن وهكذا الريفرس ديكر سوري او الار بي او الار بي اي كلاس او الار بي اي كلاس على حسب بوزيشن بتاع الاندر كات وعلى حسب كميه الاندر كات اللي موجوده وعلى حسب حاله الابطمنتيز. اما لو حاله السنه مودريت في الحاله زي ديت ممكن ايه استخدم روت واير كلاس وز ريست. اما اذا كانت حالتها ضعيفه يعني في موبيلتي جريد 2 حاله زي ممكن استخدم روت واير وزاوت ريست. اما اذا كانت حالتها فيها موبيلتي جريد 3 في الحاله زي ديت بفضل ان انا ايه ان انا اخلع السنه واحولهم لتو سادس. برضو هنا بنلاحظ حاجه كلاس دي برضو انظم موديفيكيشن دي كلاس 2 موديفيكيشن 1. هنا بنلاحظ حاجه لو البروجنوزس بتاع الريميننج ابارتمنت تيس تعبانه هنا ما بستخدمش الكاست كلاس خالص وما بستخدمش ريست، اعتمد على الوايت بالاتال كفرج عشان يديني سبورت ويديني ريتنشن، واستخدم هنا بقى ايه استخدم الروت واير كلاس زي الهاف جاكسون كلاس او الفول جاكسون كلاس على اساس ان انا اعمل انجيجمنت للباكل اندر كات، واعتمد برضو على الفريكشنال كونتاكت ما بين الايه ما بين الناتشرال والارتفيشال تيس عشان تديني نوع من الريتنشن. يبقى هنا اكتفيت بالماكسيمال كفرج وعملته من الاكريل وما عملوش الميتال. لما الاقي البروجنوز بتاعه الحاله اللي عندي تعبان السنان الباقيه كلها تعبانه يعني فيها موبيليتي جريد 2
او ممكن جريد 3 هنا ما بستخدمش الاكسبنسيف كاست ديزاين ويز كاست كلاس وهكذا، لا انا استخدم الاكريليك ديزاين بس بعوض عدم وجود الكاست كلاسبس او الريتينرز الدايركت ريتينر ويز ريتينتيف ارمز ديت بان انا اغطي اكبر مساحه من سقف الحل والباكل فلانج والتيبروسي عشان اعمل انجيجمنت للاندركات وبستخدم الفيزيكال مينز اوف روتيشن والبوست دايمنج، وفي نفس الوقت برضو باخد السبورت من الماكسيمال كفرج اوف ذا وايد كفرج اوف ذا فولت، واستخدم ممكن استخدم الروت واير كلاسب على الاباتمنت في الايه في الساوند سايد. دي حاله بتوضح لي ان انا ممكن ما استخدمش الميتاليك دينشر، استخدم الاكريليك دينشر عشان اعوض عدم وجود الكلاسب بروت واير كلاسب، واستخدم معاها الايه الفريكشنال كونتاكت والفيزيكال مينز اوف تنشن باي وايد كفرج. هنا حاله برضو ويز ايه ويز لونج كلاس 2 موديفيكيشن 1، هنا استخدمت الوايد بلاتال كفرج من الكوبالت كروميوم، ولو ان ده هيبقى تقيل فالمفروض ان انا كنت حتى ممكن احاول ان انا اعمله الهورس شو او سوري اعمله الرينج ديزاين، الرينج ديزاين عشان اقلل الويت بتاع الايه الدنشر ده، استخدم هنا الايه الرينج كلاس على الايزوليتد مولر على اساس ان ايه يديني نوع من الريتينشن، برضه هنا استخدم ريتينرز، وفي الناحيه الثانيه نفس الشيء برضه. طيب برضه من الموديفيكيشن زي ما احنا قلنا ان احنا ممكن نلاقي ايه سنجل توث سيبريتنج تو سادلز، هنا بقول بشخص الحال حاله الابطمنت توث اللي هي فاصله التو سادلز دول، لو حالتها كويسه بحط عليها كلاس زي الار بي اي زي الار بي اي زي الريفرسد ايكر وهكذا على حسب حاله الابطمنت توث على حسب البوزيشن بتاع الاندركات وهكذا. طيب لو فيها الحاله بتاعتها مودريت استخدم روت واير كلاس مع ريست سوسر شيب كلوز ريست. طب لو حالتها مايلد يعني في موبيلتي جريد 2 والريستريشن استخدم روت وار كلاس بزوت ريست. طب لو حالتها بادلي ديستراكتد او موبيلتي جريد 3 في الحاله دي اخلع السنه واحول التو سادل الى 1 سادل. وبرده ما انساش ان انا في الساوند سايد لازم استخدم باتر فلاي كلاس، ده حاجه اساسيه في كلاس 2 ان انا لازم استخدم باتر فلاي كلاس على الساوند سايد. ونشوف برضو الاندايركت ريتينر فين، ادي لان احنا قلنا في الابر لازم محتاجين اندايركت ريتينر اكتر منه في اللور، ادي البوستير ريست في السادل اريا سايد اوف ذا سادل، وادي البوستير اوكلوز ريست في الاذر سايد، يبقى ده الفالكرام اكسس، يبقى العمودي خط العمودي عليه هو هيحدد لي الاندايركت ريتينر. فهنا الاندايركت ريتينر افضلهم السنجولار ريست، كل ما بعدنا عن الفالكرام اكسس كل ما الاندايركت ريتينتيف افكت كانت افضل. عندي فيها هتدي اندايركت ريتينتيف بس ضعيفه جدا، لكن عند السنجل امريست افضل كتير جدا. هنا استخدم الايه النوع برضو من الـ من الفريم ورك او الاوبن مش ورك على اساس ان ايه ممكن احط الاكريل يبقى ايه اخفف الوزن بتاعه وازود الاسترنس بتاعته. اوكي دي كلاس 2 موديفيكيشن 1. هنا عمل ايه بقى الحاله اللي زي ديت، ادي موجوده عندي الحاله ايه، ادي كلاس 2 موديفيكيشن 1، واستخدم هنا لوبز عشان يزود التغطيه بسقف الحلق بالاكريل عشان ما يخلوش كله من الميتال ويبقى فيري هيفي فيري هيفي، لان ده في الابر هيزود الجرافيتي ويقلل الريتنشن. فهنا استخدم ميتال لوب عشان يساعد في الميكانيكال لوك مع الاكريليك ريزن ويزود البارش دنشر باكريل في الجزء الخلفي خلاص. وده هنا مستخدم الايه الكونتينوس كلاسب كاريتينر. كده انتهينا من كلاس 2. نيجي لموضوع اخر بقى اسمه السوينج لوك بارش دنشر. السوينج لوك بارش دنشر ده الانديكيشن بتاعه فين بقى؟ عباره عن سبيسيفيك ديزاين للبارشال دينشر كان بي يوزد ان اني سيتويشن اوف ذا ماوس بارتيكولارلي وان لارج نمبر اوف ذا تيس ار ميست اند لو ديستريبيوشن مي بي بروبلم بيكوز اوف ذا موبيليتي اور ان اديكويت بيريودونتال سبورت. كان بي يوزد اولسو
when it is difficult to develop adequate retention by conventional design, where there are unfavorable undercut exists, and where the neck of the teeth are exposed. يعني ممكن استخدمه في حالات كتيرة. إذا كان عندي السبورت اللي باقي قليل، السنان الميسنج عددها كبير، اللود ديستريبيوشن فيها مشكلة، الموبيليتي في موبيليتي في السنان، أو في بيريدونتال انفولفنس. فإذا can be used when it is difficult to develop adequate retention by conventional design, where there are unfavorable undercut exists. Undercut كتير، لو undercut كبيرة ممكن استخدمه. Where the neck of the teeth are exposed، ولو حتى النك برضو exposed. ممكن استخدمها في class 2، ممكن استخدمها في class 3، ممكن استخدمها في class 4. فأنا ممكن استخدمها في أي class، اللي زي ما قلنا class 2، class 3، class 4. ولما يكون في مشكله في الريتنشن بالطريقه العاديه او مشكله في السبورت. طب ايه الكونتر اندكيشن بتاعه؟ نقول كونتر اندكيتد ان بور اورال هايجين. يعني لو الاورال هايجين عندي تعبان في الحاله اللي زي ديت بايه ما اقدرش استخدمه. اور هو ذير لاك اوف اديكوت سيركلر ديبس فور بوزيشنينج اوف ذا ليبيال بار. احنا محتاجين من 6 ل 8 مليمتر اوف سيركولار ديبس و 2 ل 4 ملي من الاتاتش جيرف. يبقى دي الكونتر اندكيشن بتاعته بور اورال هايجين وين ذير از لاك اوف اديكوت سيركولار ديبس فور بوزيشن اوف ذا ليبر بار وي نيد ات ليست 6 تو 8 مليمتر اند وي نيد 2 تو 4 مليمتر اوف اتاتش جيرف. الابلاينس بيتكون من ايه؟ من ريجيد لينجوال اور باليتال بليت. Rigid lingual إذا كان في اللور أو في الأبر palatal plate which is attached to liberal or buccal bar. يعني لازم أأكد على الحكاية ديت. Rigid lingual or palatal plate مش bar attached to liberal or buccal bar by hinge located on one side of the arch to be locked by a lock or latch on the other side of the arch. يعني عبارة عن ايه؟ lingual or palatal plate عشان يبقى ايه؟ عامل pressing للايه؟ للسنان من اللينجوال او البلاتال و attached to it a labial bar or buccal bar على حسب الكلاس وعلى حسب البوزيشن. ف labial bar او buccal bar ممسوك من ناحية بايه؟ بهنج والناحية التانية بيقفل في الاذر سايد اوف ذا ارش باي لوك or latch. يعني بيقفل بيقفل عشان كده اسمه حتى اسمه swing lock بارشا دينشر. اوكي البار بيتحرك in a swing manner. The bar is placed في السالكس في الليبر or buccal sulcus and has struts or truss or finger extension from it to contact the liberal or buccal bar. تاني الليبر بار ده ها موجود في الليبيال اور باكال ساكس وبيخرج منه زوائد فنجريه تراس اور ستراس اور فينجر اكستند فينجر بروجكشن اكستندنج فروم ات تو كونتاكت اند انجيج ذا ليبيال اور باكال اندركات. طب كميه الاندركات المطلوبه قد ايه؟ يعني هل 1 من 10 2 من 10 3 من 10 4 من 10 او 5 من 10؟ لا مش فارقه. ليه؟ لانه اساسا بعمل له انسرشن للبارشال دينشر ده والليبيال او البكر بار ده مفتوح، واول ما يبقى فولي سيتد في الاور كافيتي بروح جاي قافل البكر بار او الليبيال بار على الاذر سايد بواسطه الايه؟ بواسطه اللوك، لان الليبيال بار ده بيتحرك بالهنج ده ان سوينجينج مانر لايك جيت، بيتحرك لايك جيت عامل زي البوابه واحنا بنفتح البوابه او بنقفل البوابه. Finger extending from it contacts the labial or buccal surface of the natural teeth below the survey line, so providing retention. The depth of the undercut engaged is unimportant because of the nature of the design. Struts do not pass over the maximum convexity of the tooth. عشان كده مش مهم كمية الأندركات. أندركات كبيرة، أندركات قليلة مش فارقة معايا. وإحنا بنقول truss may be replaced by acrylic veneer for aesthetic. يعني لو في gingival recession جامد انا ممكن
استبدل الميتال تراس ديت او التراس ديت او الفينجر بروجكشن ديت بايه؟ باكريليك فينير عشان تديني استيتيك ابييرانس زيها زي الايه؟ زي الليبلينج ولا سبلنت اللي كنتوا بتعملوها في الماكسيلو فيشن. الليبيال اورباكال بار الليبيال بار اورباكال بار اور اكريليك فينير از ديزايند تو بيفت اون اتس هينج، يعني بيتحرك على المفصله بتاعته ان مانر اوف جيت، تحرك ب لايك سوينج سوينجينج مانر مانر اوف جيت لايك جيت زي البوابه بالظبط. اهي بص لها اهي، بيتكون بايه بقى؟ ادي سنجل بارش دنشر، بيتكون من لينجر اور باليتال بليت، ادي باليتال بليت ماسك على الايه؟ على السنان من اللينجوال تو ويتش اتاتشد الليبيال بار اور باكال بار باي هينج فروم وان سايد اند تو لوك ان ذا اذر سايد. الليبيال بار بروجكتيف فروم ات تراس or struts or finger projection engage the labial or buccal undercut of the teeth inserted when the labial bar open labial bar بيبقى مفتوح and once the swing low partial dentition is fully seated in the mouth the labial or buccal bar will be locked and the labial truss or struts will engage the labial undercut لوز سيرفي لاين. طب لو في عندي في جينجفال ريسيشن يبقى ببدل الليبيال والبكر بار ده ب ديستريبيوت ذا ابلايد فورس اند اولسو ريزيست ذا تيبنج اند روتيشن اوف ذا ابلاينس. الاوكلوزر ريست كان بي يوزد ذا ريتينشن از اوبتيند فروم ذا ليبيال ستراتس اور اكريليك فينير. البرنسبل انفولفد ان كونستراكشن اوف سوينج لوك بارشال دنشر ار ذا سيم از ذات فور اني بارشال دنشر. الهنج اند لوك ماست بي اون ذا سيم ليفل تو بي افكتيف. الالتر دي كاست شود بي يوزد. اف ذا ريست ار يوزد ات شود بي ميديال اون ذا موست ديستال اباتمنت توث. ذا ليبيا ستراست ماست بي بوزيتيف. يعني بقى فروم تايم تو تايم يو هاف تو ري ادجاست because the patient and readjust the stress to be active. Okay? يبقى احنا بتاني بنقول ان هو الليبيال ثراست must be positive. So must contact the surface of the teeth when the denture is inserted. Otherwise rotation and movement of the denture may occur. So the labial thrust must be adjusted from time to time by calling the patient, recalling that you have to make schedule for recall of the patient to maintain contact relationship with the labial surface of the teeth. ادي حاله اهي دي كلاس 3 موديفيكيشن 1 ونلاحظ هنا في سوينج لو بارشال دنشر اهي نفس الوضع. ادي الهنج الناحيه واللوك بيقفل في المكان ده on the other side on the other side. شكرا جزيلا.